السلام علیکم شنہ غلام حسن ٹیچر ایجوکیشن زون ماور سبجیکٹ اردو کلاس ففتھ پہرے بچو اس سبق پران امک عنوان شام اور آج اس ام سبق دیم سبق پارون جنگل سے گھر آئے گوالی جنگلی پہ گھر کن گوالی گوالی گوالک جمع گوالا ونان تس شخصس اس گاو اس رچان یعنی کہ دہس جنگل لک چارو نوان ام شخص آسان یم دہس جنگلس من آسان چاروائن سیت ام چم چاروائن اور واپس کھیل کس شکل من اور واپس آنان یعنی ام چھ واریہ گو یکوٹ پکناوان یت ریوڑ ونان چھ کشر پٹھ کھل ونان چھس یعنی ریوڑ اپنا سنبھالے کن شخص ہیکن زو ترے گو تست پانچ تکن ست اگر ہم شخص دہ آسن یا زیادہ کم آسن ہم ہیکن دہ تر گو ست ہم ہیکن یہ کھل اخ چاروائن ہند ست یت ریوڑ ونان چھ ہم چھ پن گھر کن یوان چیر ام چاروی ہیت جنگل پیٹھ جا پونچے مزدور گرم میں اور یہ مزدور دوست کم آسان ام تہ شام گھر یوان خوش خوش ہیم بیوی بچو میں اور سٹھا خوشی سے محسوس کریں گھر واتان پنس عیالس مزن پنن بچن مزن دن میں کب آرام کیا ہے امو شخصو یم دوست مزوری آسان امو کر دوست آرام کورمت تشن پتہ کورکھا آرام کن خون پسینہ اے کیا ہے امو آسان دوس خون پسینہ کنی کورمت یعنی کبھی محنت کرمز امن آسان دوس واریا محنت پیمز کریں امن آسان ارک آسان دوس وسان تس ونان خون پسینہ اے کیا ہے یعنی کبھی محنت آسان کرمز دوس اور پتہ شام گھر یوان امن اس تھکاوٹ دوس آسان سہ ختم سپدان تک خوشی کران اس گھر پن واپس یوان نین میں غافل ہو گئی بچے لیکن یہ وقت ام شخص واپس یوان مزوری کرت یہ مزوری دوس آسان ام وقت سمکھان ام پنن بچن تمن سی کران ملاقات لیکن تم آسان غافل سپدامت تم آسان بے خبر کہ اس اس اور مول پکان چیر کن پیٹھ امن آسان آرام آمت سو گئی لوری سنتے سنتے اور امن لوری ونان یہ سریلا گیت اس موج لکچارس مزن پنن بچن ونان سلانے یا بہلانے کے لیے گاتی ہے یعنی کہ پنی مادری زبان من موج پنن لکٹن بچن کھن مز رٹت آرام ان خاطر لوری ونان پنی زبان مزن تاکہ بچن آرام یوان بچے یہ بوزان چھ لوری اور تمن آرام یوان ات پٹ بچے من دوست تھکمچ آسان تمن شامنے نندر پیوان یہن مول یس چیر کام پٹھ یوان چھو واریا تھکت محنت کرت سمکھے پنن بچن پنن بچن سے گنی سو ملاقات کرے کات بات کرے ہسنائے گندائے لیکن ان بچن چھ آسان نندر پیمز تم وقت شامنے بچو یہ نظم چھ لکھمت جوالا پرشاد برق تس لکھمت ناو یہ شاعر اسم چھو یم یہ نظم لچھمت شامس متعلق شام کر سپدان شام پت کیا تم تم ٹائم کیا سپدان یعنی کہ جانور آئلن من آسان اور انہ گٹ گسان گرجا مسجد مندر من سنگ زالن آسمانس پہ تارک نیران یم دہس جنگل آسان چاروائن سے تم شام واپس یوان مزور تہ گھر یوان تو شام بچے آسان لکٹ بچے تمن شام تم نندر پیوان تمن پنی موج لوری بوزنوان تمن آرام یوان اور بچو یت سبقس پتکن کی لفظ تمن معنی ات پٹھ اجالا روشنی بصیرہ کرنا گرے گھونسلے میں آنا تاریکی اندھیرا دیے دیا کی جمع مٹی کے چراغ چرخیں بری اونچا آسمان اور بے روگن تیل کے بغیر گوالا گایوں کو پالنے والا ریوڑ مویشوں کا گلہ خون پسینہ ایک کرنا خوب محنت کرنا غافل بے خبر بے پرواہ لوری سریلا گیت جو ماں اپنے بچوں کو سلانے یا بہلانے کے لیے گاتی ہے اور دیم کو سوچی اور بتائیے شاعر نے نظم ہے شام کی کیا پہچان بتائی ہے شعرن کیا شیت نظمس مز ونمت شامس متعلق کس کت پٹ پرزناؤ کہ شامس ووت شام ٹائم ووت
سورے ڈوبا ہوا اندھیرا چڑیا لینے لگے بسیرا جھنڈے کے شامچ پہچان ات پہ آفتاب لوسان ان گوٹ سپدان یم جانور آسان دہس اور یور پنہ غزکس تلاشس من تم واپس پن آل من اچان دن کا غائب ہوا اجالا تاریکی نے پردہ ڈالا یعنی کہ دوش گاش آسان سہ غب سپدان پریت ان گوٹ سپدان اک قسم پردہ اخ زمین پہ پیوان کہ پریت ان تاریکی باسان نظم مزدور کے بارے میں کیا کہا گیا ہے نظم من کیا مزدور متعلق آمت ون جا پونچے مزدور گھروں میں خوش خوش ہیں بیوی بچوں میں دن میں کب آرام کیا ہے خون پسینہ اے کیا ہے اور شامن چھ مزدور گھر یمان پنس عیالس مزن خوشی سان پچن بچن مزن دوست تمو آسان آرام کور بچارو کہیں لیکن خون پسینہ چکان کن کورمت کئی بھی محنت کر دوست کرم شامن پن گھر یمان ات پہ بچو اس یہ سبق باقی اس یہ تریم سوال سہ کرو صبح تو آج گو یوت باقی وسلم.